اولاد ماواں کوں ٹرݨ دا اتھ نئیں راہ ݙیندے۔ اے کیݙیں شام ہے ٻچڑا، نہ اتھ کوئی کفن ݙیندا ہے، نہ اتھ کوئی ردا ݙیندا ہے۔ اے کیݙیں شام ہے ٻچڑا۔ میݙی سئیݨ ایہو جیہاں ویݨ کیتا ہے، میں آہداں شام تباہ کیوں نہ تھئی؟ بی بی آہدی ہے سجاد میݙو ݙیکھ، میݙی غربت ویکھ۔ بی بی آہدی ہے جتھاں برقعے جو منگدیاں ہیں، ساکوں بازار وچ ٻچڑا، کوئی آ کے کرا ݙیندے، کوئی آ کے لہا ݙیندے۔ اے کیݙیں شام ہے ٻچڑا۔ آخری ویݨ، میݙی سئیݨ کوئی ایہو جیہاں ویݨ کیتا ہے، میں آہداں اسمان ڈھٹھا کیوں نہ، زمین ختم کیوں نہ تھئی؟ بی بی آہدی ہے سجاد میݙو ݙیکھ تے ساݙی غربت ویکھ۔ تیݙی کنڈ وانگ زخمی ہن میت چوٹھ بتولاں دے، جتھاں رکدا ہے قافلہ تاں اتھائیں پتھر وسا ݙیندے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اب آپ کے سامنے خطاب کر رہے تھے ذاکر جناب غضنفر عباس بلوچ آف بکھر۔